يتساءلون عن النبإ العظيم، الذين هم فيه مختلفون۔ فرمایا، آسمان توں آوݨ والی ہک عظیم خبر، جیندے بارے اے لوگ اکثر آپس وچ جھڳڑا کریندن تے سوال کریندن جو او عظیم خبر، او وݙی خبر، او آسماناں توں آوݨ والی خبر کون ہے اور کیا ہے؟ مالک فرمائے، انہاں کوں آکھ چا، تساں جھڳڑو نہیں، میں اللہ نے او خبر ایسی بݨائی ہے، جیں خبر دے اقرار تے میں اللہ نے ایسی ونڈ رکھی ہے جو جیڑھا اقرار کر ڳئے، میں اوندے دل کوں ایمان نال منور کر چھوڑے۔ جیڑھے جاڳدے پئے وے سائیں۔ جیو، جیو۔ اور جیں انکار کیتا، میں اوندے دل کوں منافقت دے اندھیرے نال بھر چھوڑے۔ جملہ اڳلا آکھساں تے میں ݙیکھساں وی کون کتنا بیدار ٻیٹھے۔ مالک فرمائے، اس خبر دا میں ایسا فرق بݨائے جو اقرار کرݨ والا کائنات اچ حلال زادہ ہے اور انکار اوہی کریندے جیندی ولادت اچ شک پئے وے۔ سلامت آباد و شاد، مولا توں سلامت۔ آسماناں توں آوݨ والی خبر، سب توں عظیم خبر۔ سائیں، اے جیڑھا لفظ نبی ہے، نبی، نبی دا ترجمہ ساݙی اردو زبان وچ کیتا ویندے پیغمبر۔ کیا مطلب؟ پیغام ݙیوݨ والا۔ اصل لفظ ہے پیغام بر، یعنی پیغام ݙیوݨ والا۔ ٹھیک ہے۔ نبی دا عربی زبان وچ ترجمہ ہے، نبأ توں نکلے نبی۔ کیڑھی شے توں سائیں؟ نبأ۔ نبأ۔ نبأ توں نکلے نبی۔ نبأ عربی چ آہدن خبر۔ یعنی عربی وچ نبی دا ترجمہ ہے خبر ݙیوݨ والا۔ اوہی خبر کوں اردو وچ آکھا ڳئے پیغام۔ نبأ توں نبی اور اردو وچ پیغام، پیغام بر یا پیغمبر، اے ہے ترجمہ سائیں نبی دا۔ تے اللہ پورے قرآن وچ ہکو لفظ رکھا ہے نبأ، جیکوں آکھیس نبأ عظیم۔ اور ہر مقام تے میں ݙو علماء دے درمیان کھڑا، تیݙے میݙے مرشد علی نے اپݨے سینے اطہر تے ہتھ مار کے فرمائے، انا النبأ العظیم، لوگو سنڄاݨو، آسمان توں آوݨ والی عظیم خبر کوئی ہور نہیں، میں علی ابن ابی طالب۔ نعرہ حیدری۔ او خبر میں علی۔ ہݨ قرآن آلی نبأ ہے، میݙا مرشد علی۔ قرآن آلی خبر ہے، میݙا مولا علی۔ اور اسے نبأ توں بݨے نبی۔ ہݨ نبی صرف تیݙا میݙا رسول تاں نہیں۔ آدم توں گھن کے تیݙے میݙے نبی تک 1.25 لکھ نبی گزرن۔ تے اللہ نے ساراں کوں آکھیا جو توں ہی نبی، یعنی آدم ہی نبی، نوح ہی نبی، ابراہیم ہی نبی، عیسیٰ و موسیٰ ہی نبی، یوسف و یعقوب ہی نبی، یونس بھی نبی، یعنی انہاں ساریاں کوں اللہ نبی بݨائے۔ اور جیڑھی نبأ توں نبی بݨائے، او نبأ ہے علی دی ولایت۔ یعنی اڄ دی اس مجلس دا پیغام اور نتیجہ اے بݨدے، اللہ نے جتنے وی نبی بݨائے، انہاں دی نبوت دا مقصد فقط اور فقط ولایت علی ابن ابی طالب۔ نبوت دا مقصد فقط ولایت علی۔ یعنی، اور میں آپوں نہیں کھڑا آہدا، ستویں مولا دا فرمان موجود ہے۔ ہک صلوات پڑھو مل کے بعد۔ اللہ ہر نبی کوں نبوت ݙتی ہی اقرار ولایت علی دی وجہ توں۔ ہر نبی کوں اللہ نبوت عطا آئی ولایت علی دی وجہ توں۔ اقرار ولایت کیتے تاں نبوت ملی۔ زمانہ ہے تیرے میرے چوتھے امام دا۔ بندہ ٹر کے آ ڳیا۔ اوں آکھیا، سئیں، میں اڄ تہاݙے کول پچھݨ آیاں، بھئی میکوں اے ݙساؤ بھئی اللہ نے حضرت یونس نبی کوں مچھی دے پیٹ اچ کیوں داخل کیتا؟ جو اللہ دا قرآن پیا آہدے بھئی یونس کھڑا ہے دریا دے کنارے تے، مچھلی نے منہ کھولا، یونس کوں پیٹ اچ پا کے چلی ڳئی۔ 40 ݙینہہ توں گھن کے 40 سال تک دی روایت۔ بھئی یونس نبی مچھلی دے پیٹ اچ رہ ڳئے، اندر رہ کے ہک تسبیح کیتی، جیڑھی اللہ نے قرآن اچ لکھی ہے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ بے شک معبود توں ہیں، تیرے علاوہ کوئی معبود نہیں، میں ظالمین اچ ہامی۔ اے 40 ݙینہہ یا 40 سال تسبیح کیتی تے ول مچھلی دے پیٹ چوں ٻاہر آئے تے سوالی پچھے کہ سئیں ݙسو بھئی اللہ نے یونس نبی کوں مچھی دے پیٹ اچ داخل کیوں کیتا؟ سرکار فرمایا، پہلے توں ݙسا بھئی او وجہ میں اپݨی زبانی ݙساں یا جیڑھی مچھی پیٹ اچ پایا ہا او مچھلی کول پچھ کے ݙساں؟ نعرہ حیدری۔ گرمی ضرور ہے، میں تھوڑا جیہا بیدار تھی ویسے نتیجہ ݙیوݨا چاہنداں۔ میں ݙساواں یا اوں مچھلی کول پچھ ݙیواں؟ اوں آکھیا، سئیں کیا کمال ہے بھئی، او مچھلی ہانے ودی ہے۔ سرکار فرمایا، ڄل تیکوں میں ݙکھینداں سمندر دے کنارے۔ اوں آکھیا، سئیں ݙکھاؤ۔ سرکار ایکوں قریب سݙے۔ آقا فرمایا، اپݨا ہتھ میݙے ہتھ تے رکھ تے اکھیں بند کر۔ ہݨ جنہاں اکھیں نال مچھی ݙیکھݨی او میݙے نال آؤ۔ جیکوں گرمی لڳی ٻیٹھی ہے، تئیں ٻیٹھا لڳ۔ اپݨا ہتھ میݙے ہتھ تے رکھ تے اکھیں بند کر۔ مولا دے ہتھ تے اپݨا ہتھ ݙتس، متمسک تھئے، اکھیں بند کیتیاں۔ سرکار تھوڑی ایویں ہک لمحہ گزریا، سرکار فرمایا اکھیں کھول۔ طریقت دے جیلے اکھیں نوٹیاں ہنس مدینہ ہا، جیلے اکھیں پھالیاں ہنس ہݨ سمندر دا کنارہ ہے۔ سمندر دا کنارہ ہے۔ ایویں اکھیں پھالیاں ہنس تے ݙٹھس نا، دور دور تک ایویں آبادی دا ناں نشان ہی کوئی نہیں، سمندر دا کنارہ ہے۔ حیران و پریشان تھی کے قدماں تے ہتھ لا کے آہدے، مولا، ٹھیک ہے، تساں میکوں اتھاں گھن آوݨا ہا، تساں آن واحد اچ اگر چاہو ہا، ایویں میݙو ݙیکھ کے اشارہ چا کرو ہا تاں میں اتھاں پہنچ ونڄاں ہا۔ اے میݙا ہتھ پکڑوا کے تے اے اکھیں بند کرا کے اتھاں کیوں گھن آیو؟ سرکار فرمایا، تیریاں اکھیں اچ اتنی طاقت ہی نہیں جو توں امامت دی رفتار برداشت کر سکیں۔ سلامت رہو سئیں، سلامت رہو۔ تیریاں اکھاں اچ اتنی طاقت ہی نہیں جو توں امامت دی رفتار برداشت کریں۔ ہݨ توجہ چاہنا سئیں، پر سرکار نے اتھائیں کھڑ کے ہکل ماری، یا سمکۃ النون، او نون مچھلی۔ بس لفظ نون مچھلی مک ڳئے۔ اے خود روایت کریندے، آہدے میں ݙٹھے پہاڑ دی مانند ایویں سمندر دے مرکز دے وچوں ہک مچھلی نے اپݨا منہ ٻاہر کڈھے۔ مچھلی نے اپݨا منہ ٻاہر کڈھے تے آہدی ہے، لبیک یا حجۃ اللہ، لبیک یا ابن رسول اللہ، اے اللہ دی حجت، میں حاضر، اے فرزند رسول، میں حاضر۔ سرکار فرمایا مچھلی۔ سرکار فرمایا، ہݨ میں پچھ ݙیواں یا آپ پچھسیں؟ آہدے سئیں، لبیک ہی تہاکوں آہدی پئی ہے، میں تاں سݨݨ دا لطف کھڑا گھنداں، آپ پچھ ݙیو۔ سرکار فرمایا، اے نون مچھلی، ایکوں ݙسا جو یونس نبی تیݙے پیٹ اچ کیوں ڳیا ہا؟ اللہ نے تیکوں کݙاں حکم ݙتا تے کیوں حکم ݙتا؟ آہدی اے، مولا، اسے سمندر دے کنارے تے کھڑ کے حضرت یونس نے مصلیٰ وچھایا۔ آواز قدرت، یونس، میں تیکوں نبوت پیا ݙینداں، لیکن یاد رکھ، پہلے ولایت علی دا اقرار کرݨا پوسی۔ آواز توحید دے بعد یونس نبی آکھے، میݙا مالک، میں اقرار تاں کریساں چونکہ میں نبوت گھنݨی ہے، لیکن میں اقرار توں پہلے چاہنداں میں ݙیکھاں جو او علی ہے کون جیندی ولایت دے اقرار دے بعد نبوت ونڈیندا ٻیٹھا ہے۔ ہتھ سلامت رہون، سئیں ہتھ سلامت رہون۔ او علی ہے کون جیندے اقرار دے بعد نبوت ملدی ہے؟ آہدی ہے مولا بس ایں آکھے کون ہے یا اللہ میکوں حکم ݙتا ہے۔ ایں اقرار ولایت اچ ہک لحظے دا توقف کیتا ہے، جلدی کر ایکوں اپݨے پیٹ اچ داخل کر۔ جلدی کر ایکوں اپݨے پیٹ، بسم اللہ کر، سلامت رہو۔ جلدی کر ایکوں، بسم اللہ، ایکوں اپݨے پیٹ اچ داخل کر۔ یونس اے نہیں آکھا جو میں اقرار نہ کریندا۔ پوری ضمانت نال سئیں، پوری ضمانت نال۔ میں علماء دے درمیان کھڑا۔ اوں اے نہیں آکھا حضرت یونس علیہ السلام جو میں اقرار نہ کریندا۔ اوں آکھے میں ݙیکھساں پہلے۔ اوں ولایت دے اڳوں رکھی ہے شرط۔ اوں کیتے تھوڑا جیہاں وقت، اوں کیتا توقف۔ اللہ نبی دی شرط، نبی دا توقف برداشت نہیں کیتا۔ یعنی اقرار ولایت علی اچ اگر کوئی بندہ ہک لحظہ ہی سوچے، اللہ برداشت نہیں کریندا۔ ݙو ہی تاں چیز ہن، ݙو ہی تاں چیز ہن۔ پوری ضمانت نال کھڑا دا، ہک اقرار ولایت علی ہے بھئی، بتول دے دشمن تے لعنت ہے۔ اگر کوئی اقرار ولایت اچ دیر کرے تاں وی لعنت آ ویندی ہے۔ اگر کوئی بتول دے دشمن تے تبرا کرݨ توں پہلے سوچے تاں اوہا لعنت اوندے منہ تے آ کے پئے ویندی۔ سلامت رہو، مولا تو سلامت۔ بس آخری، آخری۔ مچھلی دے پیٹ اچ رہ کے 40 ݙینہہ یا 40 سال پڑھدا رہے، انی کنت من الظالمین، انی کنت من الظالمین، انی کنت من الظالمین۔ حرف دی بھی خیانت نہیں، پوری ضمانت نہیں۔ میں ظالم ہاں، میں ظالم ہاں، میں ظالم ہاں۔ جیڑھے ویلے 40 سال مکمل تھئے، اللہ فرمائے، ہݨ ایکوں کڈھ۔ تاریخ آہدی ہے، جیڑھے مچھلی دے پیٹ وچوں ٻاہر آئے، اوں ویلے سورج دیاں کرناں برداشت کرݨ لائق وی بدن نہ ہئی۔ اللہ نے کدو دی ول خلق کیتی، جیں سورج دیاں کرناں برداشت کرا کے ایکوں اپݨے سائے تلے رکھا۔ کیونکہ جسم اس قابل کوئی نہیں۔ توجہ چاہنا۔ 40 سال تک نبی آہدا رہے جو میں اقرار ولایت علی اچ دیر کیتی ہے، میں ظالم ہاں، میں ظلم کیتا ہے، میں ظلم کیتا ہے، کیونکہ میں اقرار ولایت علی اچ دیر کیتی ہے۔ نبی کھڑا آہدا ہے، عام بشر نہیں۔ اوئے عقل دا علاج کر، اگر نبی اقرار ولایت علی اچ ہک لمحے دا توقف کرے تاں اپݨی زبان نال اقرار کرݨا پوندا ہے جو میں ظلم کریندا ریہاں تے میں ظالم ہم۔ اڄ دا ملا ولایت علی تے فتوے لا کے معتبر کیویں بݨ سڳدا ہے؟ ایہا ولایت بچاوݨ واسطے حسین سارا گھر لٹا چھوڑا۔ تے ول ول آہدا رہ ڳئے، میݙا اکبر مارا وے، میݙی بھیݨ دا برقع نہ لٹا۔ غریب ڄاݨدا ہے، بابے دی ولایت اتنے تائیں نہ بچسی جے تائیں بھیݨ دا برقع ہی قربان نہ کرے۔ عزاداران مظلوم کربلا، غریب دے چہلم تے آئے ٻیٹھے وے۔ اور چہلم دی ابتدا دا پہلا جملہ میں اتھاؤں ہی کرینا، اللہ نہ کرے کائنات اچ کوئی غریب توں غریب بندہ ہی دنیا توں ٹر ونڄے نا، اوندی قل خوانی، اوندا چہلم ضرور تھیندے۔ قل خوانی ہوندی ہے تریجھی ݙیہاڑ، چہلم ہوندے 40 ݙینہاں بعد۔ عزادارو، کائنات دا واحد غریب حسین ہے، نہ کہیں جیندی قل خوانی کرائی ہے، نہ وقت تے کہیں جیندا چہلم کرایا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ عزادارو، حتیٰ کہ اے حسرت میں نہ کراں سائیں، اے حسرت ہے بھیݨ دی، جیڑھی اڄ توں تے میں پوری پئے کریندے ہیں۔ اے میری آقا زادی دی حسرت ہے۔ جیڑھے ویلے ٹری ہے نا میݙی سائیں بھرا کوں مل کے، تے آکھس ویر ہݨ میݙا آخری سلام، ہݨ میں شام پئی ویندی ہاں۔ آواز اے بھیݨ توں جو شام پئی ویندی، میݙی قل خوانی کون کریسی؟ میݙا چہلم کون کریسی؟ عزادارو، اوں ویلے ٻدھے ہوئے ہتھاں نال ٹردے ہوئے اٹھ دی کنڈ تے پتھراں تلے ستے ہوئے بھرا دی لاش تے ݙیکھ کے رو رو کے آہدی ڳئی ہے، میں تاں ٹری ویندی آں حسین، وعدہ پئی کریندی آں، ٻدھے ہتھاں نال دعا ویندی منگدی آں، اللہ ہک قوم پیدا کریسی جیڑھے تیݙی قل خوانی وی کریسن، تیݙا چہلم وی کریسن۔ عزاداران مظلوم کربلا، اے حسرت بھیݨ دی جیڑھی توں تے میں پوری پئے کریندے ہیں۔ غریب توں غریب بندہ دنیا توں ٹر ونڄے، وارث قل خوانی کریندن، چہلم وی کریندن۔ پہلے تاں پتر، اللہ نہ کرے پتر نہ ہوون، وت ہوون بھرا، بھرا کریندن۔ اللہ نہ کرے بھرا ہی نہ ہوون۔ جیڑھے عبادت وچ حاضر ٻیٹھے ہو، مصائب دا پہلا لفظ تہاݙے حوالے کرینداں۔ اللہ نہ کرے بھرا ہی نہ ہوون۔ وت جݙاں چہلم دی رات لہندی ہے نا، بھیݨیں اپݨے اپݨے بوہے بند چا کریندی ہن تے ٹر پوندی ہن بھرا دے گھر۔ حویلی دے سینٹر اچ ٻہہ کے اپݨے اپݨے کناں اچوں زیور چا لہیندی ہن۔ ودھا کے آہدی ہن، میں اپݨے زیور ݙیندی ہاں، تساں اپݨے چا ݙیو۔ توݨے بھرا دا چہلم کروں چا، انج تاں کوئی نہ آکھے، ایݙا غریب ہا، ایندا چہلم وی کہیں نہیں کرایا۔ عزادارو، اے دنیا دی عام بھیݨ ہے، جیڑھے غریب کوں توں رووݨ آیا ٻیٹھیں، جݙاں قل خوانی دی رت آئی ہے، بھیݨ کوفے اچ برقع ودی منگدی ہئی۔ جݙاں چہلم دی موسم آئی ہے، پچھے رسیاں اچ تڑپ کے آہدی ہئی، حسین ناراض نہ تھیویں، اڄ بھیݨ دی ناویں پیشی ہے۔ أجركم على الله، أجركم على الله، أجركم على الله۔ مولا تہاݙی ہائے قبول فرماوے۔ شالا اپݨے غم وچ کݙاں نہ رووو۔ عزاداران مظلوم، غریب دی سواری آوݨی ہے۔ جیڑھا موقع دا گواہ ہے، جئیں آخری ویلے ہی تنہا نہیں چھوڑا۔ ول ول آہدا ہئی، تیݙی ماں میکوں چادر اچ جو کھوایا ہے۔ تے میکوں آہدی ہئی، خیال رکھیں، جݙاں کوئی نہ رہ ونڄے، میݙے ٻچڑے کوں کلہا نہ چھوڑیں۔ تنہا ٻیٹھا ہئی غریب، ٻچڑے مارے ڳئے، بھرا مارے ڳئے، مہمان مارے ڳئے، چھیاں مہیناں دے کوں دفنائی ٻیٹھا ہا۔ اوں ویلے غریب دے جگر اچ ہک حسرت آئی۔ میر انیس نے ایہا حسرت ہک شعر دے عالم اچ بیان کیتی۔ روندے ٻیٹھن، کیڑھی حسرت کوں روندن؟ فرمیندن، ایویں قبضہ تلوار تے متھا لا کے نا، ہولے ہولے غریب آہدا ٻیٹھے، عباس چلے گئے، علی اکبر جدا ہوا۔ تھوڑے عزاداراں ہائے کیتی ہے، پتہ تاں اوکوں ہے نا جیندا غازی جیہاں جوان بھرا ٹر ڳئے۔ پتہ تاں اوکوں ہے جئیں علی اکبر جیہاں جوان چاہے۔ عزاداران غریب کربلا رو کے ٻیٹھے آہدن، عباس چلے گئے، علی اکبر جدا ہوا۔ اللہ نہ کرے، اے سامݨے روڈ ہے نا، اس روڈ تے ویندے ہوئے کوئی بندے کوں ایویں تھݙا ہی آوے تے ڈھے پوے نا، اتھاں ہݨے کوئی عزادار اٹھسی، ٻاہر ویسی، بھاندا ݙیکھسی، تاں ہمدردی دا سب توں چھوٹا فقرہ ہوندے۔ بندہ کہیں کوں ڄاݨدا ہی نہ ہووے، اݨ واقف بندہ ہووے نا، بندہ پچھدا چا، یار کیا تھی آئی؟ اے ہمدردی دا سب توں چھوٹا جملہ ہے۔ بندہ اݨ واقف بندے کوں آہدے، کیا تھی آئی؟ ایکوں اردو وچ آہدن، کیا ہوا؟ غریب دی حسرت سݨے، رو کے ٻیٹھے آہدن، عباس چلے گئے، علی اکبر جدا ہوا، ہم سے کسی نے یہ بھی نہ پوچھا کہ کیا ہوا۔ غریب آہدے، میں عباس دے بازو چیندا ریہاں، میݙے کول پچھا ہی نہیں حسین تھیا کیا ہے۔ أجركم على الله، أجركم على الله۔ کرو شبیہ دے استقبال دی تیاری۔ کلہا روندا ٻیٹھا۔ یا اچانک میݙے مظلوم امام دے مونڈھے تے ہک ٹھنڈک بھرا ہتھ آئے۔ ایویں مڑ کے ݙٹھا نہیں تاں بھیݨ دا قاصد آیا کھڑا۔ جملہ ول سݨا، دھی دا نہیں، بھیݨ دا قاصد۔ ہݨ میݙے کول پچھو، آخری ویلے جݙاں پتر بھرا مارے ڳئے، قاصد کون ہا؟ میں قاصد دا تعارف کراواں چا۔ میکوں پورا یقین ہے جو اس جملے تے عزاداراں دی ہائے بلند تھی ویسی۔ عزادارو، اے قاسم کوئی مرد نہ مستور ہئی۔ اے او بی بی ہئی جیں سادات کوں وسدا ہی ݙٹھے، اڄڑدا ہی ݙٹھے۔ ہݨ تاں سمجھ آ ڳئی ہوسی جو حبش دی ملکہ اے او بی بی ہئی جیں غریب کربلا کوں نانے دے مونڈھے تے ہی ݙٹھے، خولی دے نیزے تے ہی ݙٹھے۔ او قاصد آیا کھڑا ہا۔ آواز آئی، اماں، آخری ویلے میدان اچ کیویں آئے وے؟ رو کے کھڑی آہدی ہے، آپے نہ آئی، تیݙی بھیݨ بھیڄے۔ تے آہدی ہے، حسین اکبر دے بعد اگر ٹر سڳدا ہوویں تاں ہک واری ݙاڑھی چما ونڄ۔ اجرکم علی اللہ۔ تھکݨ میں نہ کراں سے، تھکائے نہیں، گرمی ضرور ہے۔ مگر میں غریباں دا سب توں چھیکڑی نقصان کھڑا پڑھداں میدان کربلا دا۔ عزادارو، آواز اماں تساں ڄلو، میں کوشش کرینداں تے آندا پیاں۔ عزادارو، غریب اٹھے، تاریخ آہدی میں ٹرن، کنوں پتراں دیاں لاشاں، کنوں بھراواں دیاں لاشاں، کنوں مہماناں دیاں لاشاں، ہک ہک کوں ݙیہدے ہی آندن، ویݨ ہی کریندے آندن، لتھے ہوئے شہیداں نال ڳالھیں وی کریندے آندن تے ٹردے ہی آندن۔ عزادارو، تاریخ آہدی ہے، بھیݨ دے در تے آ کھڑے تے غریب کربلا پہلے اپݨی حالت ݙٹھی ہے، ول بھیݨ دے خیمے دو ݙٹھے تے میݙے آقا نے آیت تطہیر دی تلاوت کیتی ہے۔ رو کے آہدی، غریب ویرݨ، تیکوں ایں واسطے تاں نم سݙا جو در تے کھڑ کے سلام کریں۔ میں تاں تیݙی ݙاڑھی تے بوسہ ݙیوݨے۔ آواز آئی ہے، بھیݨ، میݙی مجبوری ہے، اگر میں اندر آیا کوئی نہ کوئی مستور مر ویسی۔ بھیݨ، اگر باقی برداشت کر ڳئیاں، میݙے سینے دا تعویذ مر ویسی۔ عزادارو، پھپھیاں دے ٻولݨ توں پہلے 4 سالاں دی بتول ٻولی ہے، بابا، لڳا تیݙے تیر ہی چھکیندیاں۔ جزاکم اللہ، جزاکم اللہ، جزاکم اللہ۔ مولا تیری ہے قبول فرماوے۔ جݙاں دھی سݙے، میرے آقا نے خیمے دے اندر قدم رکھے۔ دھیاں تے بھیݨیں سر توں چا کے پیراں تے ݙٹھے۔ عزادارو، مظلوم کربلا کوں 4000 تیر لڳے ہوئے ہن۔ چلو، ہک جملہ ٻیا یاد آ ڳیا۔ بزرگاں دی بلندی درجات واسطے پڑھ ݙینا۔ سائیں سید علی شاہ چھینے والے، اے انہاں دی سطر وے۔ او فرمیندن، لوکاں پچھیا علی عابد توں، ہن زخم غریب کوں کتی۔ فرمیندن، لوکاں سوال کیتے جو آخری ویلے تہاݙے غریب بابے کوں زخم کتنے لڳے ہوئے ہن؟ فرمیندن، رت رو کے شاہ فرمایا، ہن حرف قرآن دے جتی۔ کجھ عزاداراں کوں جملہ سمجھ آئے تے کجھ کوں سمجھ نہیں آیا۔ 30 سپارے ہن، 114 سورتاں ہن، 6500 آیتاں ہن۔ اگر حرفاں دا حساب کرو، کم از کم 3.5 لکھ حرف بݨدا ہے قرآن دا۔ تے رت رووݨ والا فرمیندے، جتنے قرآن دے حرف ہن، اتنے میرے بابے دے زخم ہن۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ مولا تہاݙی ہائے قبول فرماوے۔ سر توں پیراں تائیں زخمی ہے۔ بھیݨیں ݙٹھا ہے؟ اللہ نہ کرے، اللہ دی کائنات وچ کوئی بندہ کتھائیں زخمی ہووے نا، زخمی واسطے سب توں پہلے آہدن، یار ایکوں پاݨی پلاؤ۔ وت آہدن، ایکوں آرام نال کتھائیں ہوادار جھا تے ٻلہاؤ۔ عزادارو، گرمی دا موسم ہا۔ بھیݨ رنی ہے، رو کے آہدی، اماں فضہ، پاݨی تاں میرے کول ہے کونا، میرے بھرا کوں ٻلہا تاں چا۔ آواز آئی ہے، درداں ماری کتھ ٻلہیسیں؟ رو کے آہدی، اڄ مسند تے نہ ٻلہیندی، میں سر دی چادر لہیندی ہاں۔ میرے غریب بھرا کوں آکھ اڄ بھیݨ دی چادر تے ٻہوے۔ عزادارو، فاتح شام بی بی برقع لہاوݨ دا ارادہ کیتے یا بھیݨ دے ہتھ تے بھرا زخمی ہتھ رکھے، رو کے آہدن، میݙی زندگی اچ برقع نہ لہا، تیݙی چادر واسطے تاں میں اکبر ݙے چھوڑے۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ مولا تیری ہے نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ بس انتظار زیادہ نہ کرنا۔ ملن۔ دھیاں کوں پیار کیتا۔ حتیٰ کہ روایات وچ اتنا وی ملدے، مظلوم کربلا اپݨا عمامہ لہائے، تاریخ آہدی عمامے دے حصے کیتے نے۔ رووݨ ہر کہیں دے مقدر دے، مگر میں چاہندا اے جملے سمجھا کے پڑھ گھناں۔ ایویں عمامے دے حصے حصے کر کے ول میرے غریب امام نے اے اس طریقے نال پٹیاں بݨائیاں۔ پٹیاں بݨا کے ہک ہک بی بی کوں سݙیندن۔ غریباں دی آواز آندی ہے، سر جھکاؤ۔ سر جھکدے تے اس طریقے نال پٹی ٻنھ چھوڑیندے۔ عزادارو، تاریخ آہدی ہے، ساریاں بیبیاں چپ کر کے پٹی ٻنھوائی ہے۔ تے جیڑھے ویلے واری آئی ہے نا ملکہ شام سائݨ دی، بھرا دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، میݙا زخمی بھرا ایݙا جو اوکھا پیا تھیندے، غریب بھیݨ کوں ݙس آخری ویلے اے پٹیاں کیوں پیا ٻنھدیں؟ رو کے فرمیندن، میݙی غریب بھیݨ، اللہ نہ کرے اوکھا ویلا آوے، مرد کوں اٻاہلا ٹرݨا پووے تاں عمامہ جھڑݨ دا خطرہ ہوندے۔ جے اللہ نہ کرے مستور کوں اٻاہلے قدم چاوݨے پوون، وت چادر دے ڈھل ونڄݨ دا خطرہ ہوندے۔ غریب آہدے پٹیاں تاں ٻنھداں، ہݨے میں ٹر ونڄݨا ہے، میݙے گس ونڄݨ دے بعد میݙے قاتل گھوڑے سوار۔ مرحبا، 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 اے حق ہئی ہے دا جیڑھا ہݨ بلند کیتا۔ اجرکم اللہ، جوانی راج ماݨو سے، میں نوکر ہاں۔ عزادارو، ساراں کوں مل کے آخری وداع کر کے غریب کربلا ٹرے۔ تاریخ آہدی ہے، نظر یمینا و یسارا۔ اڳے جݙاں خیمے توں ٻاہر ویندا تے کنہیں ونڄݨا ہووے ہا، کہیں ویلے غازی گھوڑے دی واڳ پکڑی کھڑا ہوندا ہا، کنوں اکبر آ کے رکاب نپیندا ہا، کنوں سید الساجدین۔ عزاداران مظلوم کربلا، اڄ جݙاں پتر کوں یتیمی دی پڳ ٻدھا کے میݙے مولا آئن نا خیمے دے در تے، تے او خیمہ ہا جیڑھا قناتاں دے اندر، میݙے مولا ݙٹھے، گھوڑا سامݨے کوئی نہ۔ ولا جیویں میݙے مولا مڑ کے ݙٹھے، 119 مستور ماتم کریندی کھڑی ہے تے نگاہ لڳی ہوئی ہے ہک ٻئے خیمے والے پاسے۔ غریب کربلا ݙٹھے جو شاید اے بیبیاں کوئی وکھرا منظر کھڑیاں ݙیہدین، جو ٹردا تاں میں پیاں، حق تاں بݨدے جو میݙو ݙیکھن، تے ݙیہدیاں کہیں ٻئے خیمے دو ہن۔ ہݨ جو غریب کربلا اوں خیمے دو نگاہ کیتی ہے، عزادارو، مظلوم دی نگاہ پئی ہے، ملکہ لاہور بی بی اے گھوڑے دی واڳ پکڑی آندی ہے، سر تے ماتم آندی کریندی ہے، رو کے آہدی ہے، چارا نبی تیݙا سجدہ ݙیکھݨ آئے کھڑن، چارا جبریل دا تاج لتھا ہوئے، اکبر دے قاتل حسن۔ مرحبا۔ جزاکم اللہ، جزاکم اللہ، جزاکم اللہ، مولا تہاݙا ماتم قبول فرماوے۔ اڄ میں نوکر سے، میں نوکر، ہتھ نہ جوڑو، ہتھ نہ جوڑو، اجرکم علی اللہ۔ عزاداران مظلوم کربلا، جݙاں غریب کربلا نے ݙٹھے نا جو گھوڑا تیار ہے، لغام چڑھائی ہوئی ہے، لغام چڑھائی ہوئی ہے، زین کسی ہوئی ہے، بس اے تیاری سݨیساں اور ذوالجناح دے ݙو جملے پڑھساں اور تمام میرے حصے دی نوکری۔ زین کسی ہوئی ہے، لغام چڑھائی ہوئی ہے۔ میݙے مظلوم امام، حق تاں بݨدا ہی نا سوار ہووے نا، سوار نہیں تھئے۔ میݙے مولا ایویں ٹرن، جتھاں ملکہ شام سائݨ کھڑی ہے، بھیݨ دا ہتھ پکڑن۔ آواز آئی ہے، بھیݨ ہک دفعہ میݙے نال آن۔ بھیݨ قریب آئی ہے تے غریب کربلا ایویں گھوڑے دے گرد چکر لائے۔ وت میݙے مولا نے ایویں لغام سنبھالی۔ آواز آئی ہے، لغام ہی ٹھیک کسی ہوئی ہے۔ وت میݙے مولا ایویں زین کوں ہتھ مارے۔ آواز آئی ہے، زین ہی ٹھیک ہے۔ ولا بھیݨ دو ݙٹھا تے رو کے آہدن، ملکہ لاہور، میکوں اے ݙسا، کیا میݙا گھوڑا اکبر تیار کر ڳئے؟ آواز آئی ہے، پردیسی ویرݨ، نہیں، اکبر تیار نہیں کیتا۔ رو کے فرمیندن، کیا وت غازی تیار کیتے؟ آواز آئی ہے، نہیں، غازی تیار نہیں کیتا۔ تاریخ آہدی ہے، ہݨ تائیں کھڑے ہن۔ ہݨ غریب کربلا مٹی تے جھڑ پئن تے آواز آئی ہے، میری بھیݨ، وت پہلے میدان نہ ویندا، پہلے میکوں ݙس میݙا گھوڑا تیار کئیں کیتے؟ آواز آئی ہے، میݙا غریب ویرݨ، کل رات جیڑھے ویلے بھیݨ تے بھرا کٹھے ٻیٹھے روندے ہاوے، میں نال ٻیٹھی ہم۔ ادھ رات دے ویلے میݙیاں ݙو چھوٹیاں چھوٹیاں دھیاں میݙے قریب آئین، میکوں آکھنے، ماما غازی تیکوں سݙیندا کھڑے۔ جݙاں میں ٹردی ہوئی غازی دے خیمے ڳئی ہاں، غازی کلھا نہیں آیا، تیݙا گھوڑا ہی پکڑی آیا ہا، نال لغام تے زین ہی چائی آیا ہا۔ میݙے سامݨے لغام ہی چڑھیندا ہا، گھوڑے تے زین ہی رکھدا ہا۔ میں آکھیا، عباس، انہاں دا اکبر متوں، آذری نہ انج رکھے۔ مرحبا، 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 مرحبا۔ نوکراں، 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 کول لا کے۔ أجركم على الله، أجركم على الله۔ شالا اپݨے غم وچ کݙاں ہائے نہ کرو۔ اڳے چڑھیندا ہئی عباس، اڄ بھیݨیں چڑھایا ہے۔ لفظ سائیں، میݙا اپݨا وطن نہ ہوندا تاں میں اے لفظ نہ پڑھاں۔ جیݙا اوکھا چڑھے۔ فدا بھائی، جیݙا اوکھا چڑھے، وت ای غریب کوں لہݨا پئے ڳئے۔ میݙے تے سوال کرو، کیوں لتھا ہے؟ عزادارو، دھی دی ڳل مکی ہے، غریب لتھے تے رو کے پیا آہدے، معصومہ، معصومہ، پیا تاں میں ویندا ہاں، لیکن تیݙی حسرت پوری کریناں۔ آخری وار، آخری وار، تیکوں سمجھ، تیکوں سمجھ۔ رو کے آہدی ہے، بابا، توں ٹرا ویندیں، دھی دی حسرت وی سݨی ونڄ۔ آواز آئی، کیڑھی؟ رو کے آہدی ہے، بابا، ہک تاں میکوں تریہہ کھا ڳئی۔ میں آکھیا، اگر میݙی دھرتی نہ ہوندی تاں میں اے جملہ نہ پڑھاں ہا۔ میں نوکر ہاں سائیں، میں نوکر ہاں۔ ہک تاں میکوں تریہہ کھا ڳئی ہے۔ رو کے آہدی ہے، بابا، توں تاں ٹرا ویندیں، میکوں ݙس، تیں تاں کس ونڄݨے، تیں کس ونڄݨے؟ اساں؟ آواز آئی ہے، تساں رسیاں پا کے شام۔ تساں رسیاں پا کے شام۔ میں پہلے آکھیا، میݙی دھرتی نہ ہوندی تاں میں لفظ نہ پڑھاں ہا۔ میکوں پتہ ہے میݙے سامݨے عقیدت والے عزادار ہن تے لفظ میݙا مٹی تے نہیں ونڄݨا۔ اگر ایں لفظ دی اتھ لبھݨ والے تے قدر نہ تھئی، میں ایں دھرتی دی منت کریناں، اپݨا سینہ کھولے، میݙا لفظ محفوظ کرے۔ جݙاں میݙا زمانے دا امام آوے، میݙے مولا دے سامݨے میں حقیر دا جملہ پڑھا ونڄے۔ عزادارو، دھی آہدی ہے، بابا، تیں کس ونڄݨے تے اساں رسیاں پاوݨیاں۔ بابا، اللہ دی کائنات وچ ساݙے توں وݙا غریب کوئی نہیں۔ اے ݙسا، تیݙے قتل دا، تیݙے قتل دا ظلم تے ساݙیاں رسیاں دا ظلم، ایندا کݙاں کوئی حساب ہی تھیوݨا یا کوئی نہ؟ آواز اے، میݙی دھی، تیں رسیاں نال شام سم ونڄݨا ہے۔ ہک وقت آسی، میݙا 12واں ٻچڑا آسی، تیݙی قبر تے آکھسی، جاڳ، اڄ میں پچھݨ آیاں، میݙی سئیݨ کوں رسیاں کیا؟ أجركم على الله، أجركم على الله، أجركم على الله۔ بس تمام۔ عین میدان وچ، عین میدان وچ غریب کربلا ایݙی وݙی جنگ کیتی ہے، ایݙی وݙی جنگ۔ ݙو مقامات لکھن صاحبان مقاتل نے۔ ذوالکفل نبی جیڑھے کربلا ڳئے، او زیارت کیتی ٻیٹھے ہوسن۔ ٻہوں دور ہے کربلا توں۔ فوجاں ذوالکفل نبی تائیں پہنچیاں۔ ݙوجھی ہے کوفہ دی دیوار۔ کوفہ دی دیوار نال ونڄ لڳے۔ عزادارو، ایݙا وݙا حملہ میݙے مولا کیتا ہے۔ جیلے فوجاں بھڄین، تاریخ آہدی ہے ݙاڑھی پس ڳئی ہے۔ آواز آئی ہے، کھڑ کے لڑو، تساں میݙا غازی مارا ہے۔ کھڑ کے لڑو، تساں میݙا اکبر زین توں اوکھا لہایا ہے۔ عزادارو، تاریخ آہدی ہے آخری حملہ غریب کربلا نے اتنا وݙا کیتا ہے جو کہیں کوں تلوار بھل ڳئی ہے، کہیں کوں گھوڑا بھل ڳئے۔ لوکاں پناہ گھنݨ واسطے دریائے فرات وچ دھک مارن۔ عزادارو، ہݨ جنہاں ماتم کرݨا ہے، غریب کربلا نے بابے والی ذوالفقار کوں سر توں اتنا چکر ݙتا ہے، تاریخ آہدی ہے پرنداں توں آشیانے چھٹ ڳئے، دریا دیاں مچھلیاں کنارہ چھوڑ ڳئین۔ غریب کربلا دا گھوڑا دوڑدا ودا ہا، یا اچانک نہر فرات دے کنارے تے میݙے مولا دا گھوڑا پہنچے۔ 150 قدماں دے فاصلے تے غریب دے گھوڑے دے سامݨے ہک لاش اٹھی ہے، جیندے ݙوہیں بازو کٹے ہوئے ہن۔ آواز آئی ہے، آپ لڑدا ودیں، میکوں تاں آہدا ہاویں میݙے نال بھیݨیں ہن، جیڑھے بھیݨیں گھن آون او جنگاں نہیں لڑدے۔ جے انج لڑݨا ہاوی میݙے بازو۔ چپ کر کے رووݨ والے عزادار، بس ختم، آخری جملہ۔ عزاداران مظلوم کربلا، تاریخ آہدی ہے، جتنے حملے کیتس، فوجاں بھڄیاں۔ اچانک آواز آئی، جیڑھی مسجد صاحب الزمان ہے جس مقام تے، اسے مقام توں پئے گزردے ہن، اچانک آواز آئی ہے، پیو دے خون دا اثر ݙکھایا ای، ماء دی جھولی دی تاثیر ݙکھا۔ عزادارو، ماء دی ہکل سݨ کے غریب کربلا نے تلوار کوں میان اچ بند کیتے۔ میݙے آقا گھوڑے توں لتھن، ایں آکھا ماء دے سݙ تے لتھن یا قاتلاں دے تیراں لہائے۔ عزادارو، اوکھا غریب کربلا زمین تے آئے۔ اڄ وی تیݙا میݙا امام پردۂ غیبت اچ رت ٻیٹھے روندن تے رو کے فرمیندن، میݙا سلام ہووے میݙے اوں ݙاݙے تے جیڑھا بھڄدے گھوڑے دی زین توں منہ دے بھار زمین تے آئے۔ اجرکم اللہ، اجرکم اللہ، مولا تہاݙی ہائے قبول فرماوے۔ عزادارو، جیڑھے بے غیرت دوڑ ڳئے ہن، تاریخ آہدی ہے فوجاں واپس پلٹیاں۔ تیر آلے نے تیر مارے، نیزے آلے نے نیزہ مارے، تلوار آلے نے تلوار ماری ہے۔ جیکوں کجھ نہیں لبھدا، ریت چا کے غریب دے زخماں تے سٹیندے۔ مارو مارو دی صدا بلند تھئی ہے۔ 9 لکھ آہدا ودے مارو، 70 قدم تے ہکا بھیݨ کھڑی آہدی ہے، نہ مارو۔ ایکوں اکبر دی موت کھا ڳئی ہے، ایندے بھرا مارے ڳئن، ایندے مہمان مارے ڳئن، ایندے جوان مارے ڳئن۔ عزادارو، جنوں جو تیر آون ہا، تاریخ آہدی ہے، پہلے تاں نہ ہئی مرتجز، ہݨ ذوالجناح کیویں بݨے؟ جنوں جو تیر آون ہا، ذوالجناح پاسا کرے ہا، پاسے جو تیر لڳن ہا، اتنے تیر جھلن جو ݙو پر بݨ ڳئن، تاں نام بݨ ڳئے ذوالجناح۔ عزادارو، تیر جھلیندے، نیزے جھلیندے، اچانک ہک مقام تے رک ڳئے۔ اپݨا سر قدماں چ مار کے آہدے، مولا، ہݨ رنج نہ تھیویں، جیویں نبھی نبھا۔ آواز آئی ہے، کن ویندیں؟ آہدے، شور اچ سݨدا پیاں، 9 لکھ اچ تیکوں دھی ودی ڳلے۔ جیڑھی ودی آہدی ہے، بابا، میکوں راہ نمھی لبھدا، بابا بھیݨیں خیماں دے در۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ تھک پئے وے، تھک پئے وے۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں۔ چلو، سارا حصہ چھوڑ ݙتے۔ آخری لفظ پڑھاں تے منگا گھناں شبیر۔ عزادارو، دھی ٹری ہے ملݨ واسطے۔ اگر اے جملے میں نہ پڑھاں، مجلس تاں میرے حصے دی ہو ڳئی ہے۔ اتنی سوہݨی، کم از کم پنج توں ست وار تساں ہائے کر چھوڑی ہے۔ اکھ کوئی ایسی نظر نہیں پئی آندی جیڑھی اکھ اچ ہنج نہ ہووے۔ مولا مزید تاثیر ݙیوے، شالا کوئی عزادار اس بارگاہ اچوں خالی نہ اٹھے، اور اللہ بھاویں انہاں دے منتقم دا جلدی ظہور ہووے۔ عزادارو، دھی ٹری ہے، پیو ڳولیندی ودی ہئی۔ عزادارو، تاریخ آلیاں ایویں لکھے، مرتجز دے پہنچݨ توں پہلے 4 سالاں دی بتول ہک شامی دے سامݨے آ کھڑی ہے۔ بے غیرت دی چٹی ݙاڑھی ہئی۔ بی بی آہدی ہے، یا شیخ، هل رأیت أبی؟ چاچا، کتھائیں میݙا بابا ای ݙٹھائی؟ بے غیرت آہدے، ما اسم أبیک؟ تیݙے بابا دا نام کیا ہے؟ آواز آئی ہے، حسین ابن علی۔ علی دی شے مکی ہے، کتے دے پتر دا ہتھ اٹھیا ہے۔ 4 سالاں دی بتول مٹی تے جھڑ پئی ہے۔ نکے نکے ہتھ بݨ کے آہدی ہے، ظالما، مار تاں گھدائی، ہݨ کر۔ ماتم کرو، ماتم کرو، ماتم کرو۔ ہݨ تاں ݙس میݙا بابا کن ڳئے۔ عزادارو، اللہ نہ کرے، اسے مجمع اچ کوئی دھی کہیں کول راہ چا پچھے، یا ہتھ دا اشارہ کریسو، یا بازو پکڑ کے توڑ پہنچیسو۔ او میں قربان ہو ونڄاں حسین دی دھی دے ݙکھاں توں۔ جݙاں حسین دی دھی پچھے جو بابا کتھ ہے، بے غیرت نہ ہتھ دا اشارہ کیتا ہے، نہ ہتھ پکڑے، ظالم تیر چائے، کمان اچ پائے، مار کے آہدے، جن تیر ونڄے، انہائیں لڳی ونڄ، تیݙا بابا ہوسی۔ غریب دے پہلو اچ تیر لڳے، آواز آئی ہے، اماں۔ دھی سامݨے آ کھڑی ہے، نکے نکے ہتھ بݨ کے آہدی ہے، بابا، بابا، بابا۔ دھی تے ناراض نہ تھیویں، نہ میں پچھاں ہا، نہ تیکوں تیر مارے ہا، او میݙی ݙاݙی دے سامݨے۔ اوکھی آئی، مگر آ ڳئی۔ اوکھی آئی، مگر آ ڳئی۔ ایݙوں قاتل آئے۔ بے غیرت ݙٹھے۔ آہدے حسین دھی کیوں سݙائی؟ اے بزرگاں دے لفظ۔ آواز اے، ظالم، تیݙی دھی کوئی نہیں؟ پیواں تے اوکھا ویلا ہووے تاں دھیاں سݙیاں نہیں ویندیاں، آپے آ ویندیاں۔ ظالم آہدے، ہݨ توں اٹھینا ہے یا میں بھیڄاں؟ آواز اے، معصومہ ٹر ونڄ، اے ٻہوں وݙا ظالم ہے۔ عزادارو، دھی اٹھی تاں ہے، ٹردی اڳاں ہے، ݙیہدی بابے دو ہے۔ ٹردی اڳاں ہے، ݙیہدی بابے دو ہے۔ تاریخ آہدی ہے، اڄاں 17ویں قدم تے دھی ڳئی ہے یا مظلوم کربلا سر سجدے چ رکھے، ہݨ میکوں معاف چا کرے، کہیں دا ہاں ݙکھے، بے غیرت ہتھ اتھ رکھے جتھ ماء ہولے کنگھیاں ݙیندی ہئی۔ عزادارو، ظالم پہلی ضرب ماری ہے، دھی واپس پلٹی ہے۔ بے غیرت ݙوجھی ضرب ماری ہے، دھی دوڑ پئی ہے۔ ظالم تریجھی ضرب ماری ہے، دھی پیو تے آ چھݨی ہے۔ میں سید آں، ہر عزادار دے سامݨے ہتھ ٻدھی کھڑاں۔ اے او مقتول ہے جیڑھا کسدا رہے تے ماء ہتھ ݙیندی رہی ہے۔ میں بھلا نہ کھڑاں، روایت دے لفظ ہن جو جناب سیدہ دی جھولی اچ ہئی غریب کربلا دا سر۔ عزاداران مظلوم کربلا، پہلی ضرب چلی ہے، آواز اے، ظالما میرے بابے کو نہ مار۔ ݙوجھی ضرب چلی ہے، آواز اے، ظالما میرے بابے کو نہ مار۔ کتنے عزادار ہن جیڑھے ماتم کریسن، تیݙا کوئی پتھر دا جگر تاں نہیں۔ ست ضرباں تائیں آواز آندی رہی ہے، ظالما میرے بابے کو نہ مار۔ اٹھویں ضرب تے آواز آئی ہے، ظالما میری دھی کو نہ مار۔ عزادارو، پیو منتاں کریندا ہا، آہدا ہا، غازی میری دھی کلھی ودی مریندی ہے۔ جیڑھی آہدی ہئی، چاچا غازی میݙے چھڑاوݨ والا۔ ہݨ گھن آؤ ذوالجناح، ہݨ گھن آؤ شبیر۔ عزاداران مظلوم کربلا، جیڑھے کربلا دے زوار ٻیٹھے ہو، میں تائید ہی منگداں، تائید منگداں۔ اے آ ڳئے موقع دا گواہ، ٻہہ کے زیارت کرائے۔ اے آ ڳئے ذوالجناح۔ اتنی خاموشی نال تہاݙا حق نہ ہئی ایندا استقبال کرݨا۔ عزادارو، جݙاں خیمے دے در تے ہݨک فراق دی ماری ہس نا، اوں ویلے بیبیاں اچ کہرام بپا تھی ڳیا ہا۔ کوئی آہدی ہئی برباد مدینہ، کوئی آہدی ہئی واہ محمدا، کوئی آہدی ہئی بابا علی آویں ہا، اساں کلھیاں رہ ڳئیاں ہیں۔ بابا ہݨ تاں ساݙے برقعے بچاوݨ والا کوئی نہیں رہ ڳیا۔ عزادارو، موقع دا گواہ آ ڳئے۔ جتنے کربلا دے زوار ٻیٹھے ہو، میں تہاݙے کول پچھداں، زیارت تے ڳئے ہوسو میدان کربلا وچ، جتھ کسدا رہے، او ہے مقتل گاہ، جتھ بھیݨ کھڑی رہی ہے، او ہے تلہ سیدہ، بھیݨ قرآن ݙکھیندی رہی ہے۔ میں تیݙے کول پچھداں، بھیݨ دا مقام تاں ہے، دھی دا مقام کیوں کوئی نہیں؟ بھیݨ تاں کھڑی رہی ہے تے دھی وی تاں ہئی، مقام کیوں کوئی نہیں؟ اوندی وجہ ایہا ہکا ہے، جتنے تائیں بھرا کسدا رہے، بھیݨ ہکی جاہ تے کھڑی رہی ہے۔ لیکن جݙاں دھی کوں پتہ لڳے جو ہݨ بابے تے ضرباں پئیاں چلدین، ہک جاہ تے نہیں رہی، کہیں ویلے سڄوں ول آندی ہئی، کہیں ویلے کھٻوں ول آندی ہئی، کہیں ویلے خنجر اچ ہتھ پیندی ہئی۔ جݙاں کوئی وس نہیں لڳا، چاچے دی لاش تے دوڑی ہے، آہدی ہے، ٻیٹھا سائیاں کڈھ کڈھ قتل کریندے۔ میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیݙا ناں۔ آواز اے، چاچا میݙے بابے دے چھڑاوݨ والا۔ ہݨ جنہاں ماتم کرݨے، جݙاں دھی واپس ولی ہے، منظر کیڑھا ہا؟ بے غیرت دا ہتھ ہا، حسین دا سر ہا۔ بے غیرت دا ہتھ ہا، حسین دا سر ہا۔ کہیں ویلے سڄوں آندی ہے، کہیں ویلے کھٻوں، جھولی بݨائی ودی ہے۔ آہدی ہے، ظالم تیکوں چاوݨ دا ݙا نہیں آندا۔ ہک لحظہ بابے دا سر میکوں ݙے، ہک لحظہ میکوں بابا چاوݨ ݙے۔ عزادار، ظالم سر تاں نہیں ݙتا، بے غیرت دی نگاہ معصومہ دے کناں والے دراں تے پئی ہے۔ بے غیرت حسین دا سر رکھیا ہے، ایہو جیہاں ظلم کیتا ہے، ݙوہیں ہتھ کناں تے آ ڳئے۔ آواز آندی ہے، چاچا۔ اے۔